السلام علیکم ویور، اے بھائی ہونڈا موٹر سائیکل ہے بھائی، ٻہوں سوہݨی ڈیکوریشن تھئی ہوئی ہے قمر مشانی نے اندر۔ اے بھائی ساݙے نال موجود ہے بھائی، انہاں شوقیہ طور تے رکھیا ہویا ہے بھائی، بڑا خرچہ کیتا ہے، انہاں کن پچھدے ہیں، ݙیکھاں بھائی کتنی خرچہ تھیا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی تہاݙا ناں کیا ہے؟ ظفر اقبال۔ ظفر اقبال بھائی، اے تساں شوق تے بݨایا ہے بھائی؟ اے شوق نے بݨایا، بہت سال لڳ ڳئے بھئی، اسے بݨاوݨ تے سال لڳ ڳئے، اڄ بݨا نہیں پیا، اڄ بݨاوݨا ہے اور۔ اچھا جی، بݨا نہیں، اے بھائی ݙیکھو، اڄ ہی حاجت رہانی ہے بھائی، ݙیکھو، اے تساں ݙیکھدے پئے ہو بھائی، بڑی زبردست ڈیکوریشن تھئی۔ کتنی خرچہ تھیا ڈیکوریشن تے؟ اے 60، 70 ہزار خرچہ تھیا ہے کا۔ اچھا، 60، 70 ہزار روپے خرچہ بھائی ہو ڳئے۔ نکے نے بہت شوق ہے، اے بہت ݙسے نے تے اساں کرے نے، اے چھوہر جیڑھا ٻیٹھا ہے، اچھا۔ اے بہت شوق ہوندے۔ اے نکا کیڑھا ہے تہاݙا؟ اے میرا پتر ہے نکا نکا۔ اچھا، ماشاءاللہ بھائی، اس نے وال ہی ݙیکھو بڑے خوبصورت ہن۔ تے بھائی، اے اس نا پتر ہے تے اے واجے شے ݙسے نا بھائی، جیسے لاوݨی موٹر سائیکل تے، تے وت او ہے۔ ہاں، ڈبل سائلنسر ہے، تے MP3 12 horn لڳا ہے، تے بتی شتی تھی ڳئے تے اے تے رضا ڈیکوریشن کن بݨایا بہت زیادہ۔ رضا نہیں، رضا۔ اچھا، اے بھائی، اس کوں ݙیکھا کو تھوڑی ریس ݙے، ݙیکھا آواز۔ آواز ہے۔ واہ بھائی واہ، کیا موٹر سائیکل ہے بھائی۔ اچھا، اے ہݨ ہونڈا کتنی ماڈل ہے؟ اے سیلف سٹارٹ 20 ماڈل ہے۔ Self start 20 model motor cycle بھائی، قمر مشانی اندر ہے۔ ݙیکھو بھائی، تساں ݙیکھدے پئے ہو، بڑا خوبصورت موٹر سائیکل ہے۔ اڄ ہور اس دی ڈیکوریشن تھیسی، ہاں؟ ہاں جی، اڄ لڳے ہوئے ہیں، انشاءاللہ کرساں۔ اچھا، تے نکا تہاݙا ناں کیا ہے؟ ریحان۔ کیڑھا؟ ریحان دل نا دھڑکن۔ ٹھیک ہے۔ ریحان دل نا دھڑکن۔ ریحان دل نا دھڑکن ناں ہے بھائی، چھوٹے نا، ماشاءاللہ۔ ݙیکھا کوئی پشتو ہے، کوئی اوبر۔ ریحان دل نا دھڑکن۔ سلام، سلام گات پشتو ہے۔ سلام۔ السلام۔ ݙیکھا، تکڑے وتے ہو، خیر خیری ہو، ݙیکھا پشتو وچ پچھ۔ ہاں۔ ایک بار پشتو وچ ݙیکھا پچھ، کیا حال ہے، خیر ݙیکھی، پتہ کہیں کا پچھݨا ہے، ݙیکھا۔ خیر خوشی دو۔ تساں صحیح ہو؟ تیرے وال بڑے مزیدار ہن، اے تیں آپ شوق تے رکھے ہن؟ ہاں۔ اچھا، تے مزید بھائی، اے موٹر سائیکل ہے، ݙیکھا اے موٹر سائیکل کوں اڳوں پچھوں ݙکھلا چا۔ اے بھائی موٹر سائیکل چیک کرو بھائی، ٻہوں خوبصورت موٹر سائیکل ہے بھائی۔ اڄ ہور اس تے مزید کم تھیسی، ہاں؟ ہاں، مزید کم تھیوݨا ہے، اڄ راہݨا پیا اڄ۔ انشاءاللہ او وی تہاکوں ݙکھلساں، جیلے کم شم ہور وی تھی ویسی تاں۔ ہاں، کمنٹ تہاکوں ݙسائے بھائی، کیڑھی کیڑھی شے ہور لاوݨی ہے اس نے اتے تاں لساں۔ او لساں انشاءاللہ۔ ہاں۔ یا کیمرہ مین آسو پاسو ݙکھلا ݙے، پچھوں ہی آسو پاسو پھیر رہے۔ اے بھائی موٹر سائیکل۔ اے ݙے سائیڈ توں پچھوں دی تھوڑی ݙکھلا چا۔ لنگھ ونڄو، لنگھ ونڄو۔ اے ݙیکھو ویور، ڈبل سلنسر لڳو ہے بھائی۔ اے بیک سائیڈ ہے بھائی موٹر سائیکل نی، ماشاءاللہ۔ اے ݙیکھو سلنسر چیک کرو۔ اے ݙیکھو ویور، اے ݙیکھو فرنٹ سائیڈ ہے بھائی، ماشاءاللہ ٻہوں پیارا موٹر سائیکل ہے بھائی، خوبصورت ڈیکوریشن تھئی ہوئی ہے۔ اے ݙیکھو سائیڈ تے۔ ٹھیک ہے، وت انشاءاللہ وت تہاݙے نال اساں رابطہ رکھساں، وت جیکر مزید تساں جیلے بݨیسو تاں وت انشاءاللہ۔ انشاءاللہ تہاکوں ݙساں انشاءاللہ، صحیح بݨساں تے مرتا آݨساں انشاءاللہ۔ ٹھیک ہے ویور، ݙیکھو تہاکوں کیجھیں ویڈیو لڳی ہے، اگر پسند آئی ہے تاں موٹر سائیکل اگر تہاکوں پسند آئے تاں ویڈیو کوں لائک، شیئر تے فالو ضرور کر ݙیو۔ انشاءاللہ وت کہیں نویں ویڈیو نال ملساں، تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔